চাই অন্য মশালা দিলে আর অন্য মশালা চাই ইলেন বাকি তফসিল এখানে فديار بعد حتى الله تبارك وتعالى وأن تستقسموا بالأزلام لوتري مارون الله تبارك وتعالى حرام قريب عليه رسول صلى الله عليه وسلم بيت الله زيد نجاشي فعد حضرة إبراهيم عليه السلام الصورة كما نيترى آتم مدى لوتري على مدي نبي يهود والله إبراهيم عليه السلام زندگی مدى خلوك مدى لوتري نو مارے চলো মক্কা মানে লটারি মারি দিল আলহামদুলিল্লাহ আরে লটারি রে নো আরে লটারি আরো মুসিবত ইতারা লটারি মারি দিল কোনো কাম গরিবের সমাজে তারা তো তিনটা হত্যা দেখি উগ্র হত্যার মাঝে আফআল হামিয়া নাই গরিম আর উগ্র হত্যার মাঝে লা আফআল হামিয়া নগরিম আর উগ্র হত্যা হারি তাহলে তিনটা হত্যা উগ্র গড় আর উগ্র নগর আর উগ্র হারি হল হামত ইতারা মশওয়ারা লজুয়াছু তারা বুদ্ধ লটারি বা মারি ফায়দা হলিও নগর আলে হামিয়ান নগর খালি আলে আর মত মাচ্ছ তাই আর লটারি বা জাগাত রাসূল সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের কে শিখায় হলো হামত ইনসান গরিব আসো ইস্তিখারা করো দুরাহাত নওয়াজ রে আল্লাহর হদে اللهم إني أستخيرك بعلمك وأستقدرك بقدرتك وأسألك من فضلك العظيم فإنك تقدر ولا أقدر وتعلم ولا أعلم وأنت علام الغيوب اللهم إن كنت تعلم أن هذا الأمر خير لي في ديني ومعاشي فلنا من ذكر الله وربطوا الله رحميان الله بلاده وليه فاقدره لي أنا عن مصيبة يا الله ويسره لي آسان قرد يا الله حميان زي الله نقصان دولي فاصرفه عني حميان أنت درقري بلو يا الله واصرفني عنه عاري حميان أنت درقري بلو واقدر لي الخير حيث كان أرحلو زغا طلع دولي يا عن مصيبة قرو يا الله ثم ردني به يا لتو يا رب عزيز قرو يا الله سنة على شريط محمد رسول صلى الله عليه وسلم استخارة شدي فاستخارة على قريني خانو حمود استخارة قرأت ما نشبه فت الله دي ما خاب من استخار ولا ندم من استشار خلوق كما جي استخارة قرأت استخارة ماني الله تم وشمار صان ما نشبه خلوق دي الله يقناري نوها استخارة قرأت ما نشبه فمن شتم مشورة سيدي بي أحسس نظرك يا الله عارفوا عارف كيف أطلنا مشورة جيدة هذا الله فإذا استخارة نتيجة كان قرد كيم أدنى هذا عين استخارة قد يخاطب مطبقي قوة يسنو دكي قلنا عارف هذا الله شو داني دكي داين عارف هنا لوراي حار لوراي الله حجادين دكي دك عارف ديله كسلو حسم نقرر ديله فضل نجارة ديل يا قلبي اشتباهن هولد أرضنا ما تقولها بغيت أن ينخو يا قلبي مو أنت المقصود قلب حقي চলে একাল বিয়াল হলেন হলো নাই কিছু নাই হ্যান্ডেলা নো হতো ভাই হতো নারা ইস্তেখারা করে লাভ মধ্যে কি ওলা দিল হলো মিথ্যা কি কেন মিথ্যা ও ভাই এনা ইস্তেখারার ফুলা বড়শি সন্ধান হয়ে গেল ইস্তেখারা করছে যে মানসিবার ফুলা নতিজার বড় হামি রে খামজিয়ানো জোর ইস্তেখারা করি ধরো মশাল একজনের মদরসা ধরো মদরসা সন্না ভরে বললা ইস্তেখারা করছি استخارة قولي أري فالك وطوي الزيت أيو مدرسات تولى بالا دولي تولى مدرسان بحام حلب تولى بالا نو دولي فوران زلي تو مدرسان فراني ذري بالله تولى توفيق نديو يعني إذا استخارة فايدة هو بيريد كمان شيء استخارة قولي একজনে বলে দাম্মা মতো 5 লাখ টাকা দিয়ে একখান খলিজি জিনসিয়া তাবিয়ে নেলা যেরকম খলিজি হলো দেশের অজ্ঞ মানুষ ধরো না মানুষ এবার যাই হইলে বেশি যাই আর দাম যাই আসে ব্রাহ্ম হাটি আছে তেমন হর আগে বানা 50,000 টাকা দর যে জিতো হইব হোক যে নজিত হইব হোক দিন না মানে হাম হাতি মানে 50,000 টাকা আগে দর সাবি আইলে আর বাকি দিন দর তো হদ মানুষই ভাই আরে এত জন এত লার কাছে কর হও কাছে নগর হর চলে ইস্তেখারা করেছে ইস্তেখারা যদি তুমি কি করছে
استخارة مدين تطار منه خلد السنو دكي هذا زيرار وتراي در معاملات نلو عادي على شيء نولين دوارين كلا هذا تفاوضه ولا أكا كورا زيرك بوزايس كي أصلا مزيان الله يبارك فيه إذا ما نشيبه استخارة فائدة كتوس إتزايو هله كيا يلو جاي الله بوليو هار صوت درا هذا رأي نولين الله يبارك فيه نكره بس استخارة فائدة نكره أرض من جدي هذه بتحبوكي دور حبوكي آي كيا حبوجا قودي أنا أجيب بشي من جدو بني بعد بس حبودي بكي هذا سكت غلط ده زاكي ده حبر غلط بله بله تداخل هذا كوري هذا الله هذا حبوكي خوني بني عندي اللي بحواس نيجي اللي هذا كلا نيجي هذا حبر غلط بله آخر تو بله تداخل كوري هذا الله هذا حبوكي هون سكت هذا كين بشي مصيبة ده كلا إنه كلا اللي بلا إن مدين مسألة سكوجة مسألة كوجة مسألة ماني ظاهر مسألة نو حادثة داعية نوعية تو شبا ولا مسألة إنه كلا برا دولة بلا بشي وأن تستقسموا بالأزلام ذلكم فسق لو شري مرض ما نشي بفاسق يا الله فاسق هم قرب بود الله صال زغران ود زغران خودیان فاسقی علامت مرهون فاسقی علامت فاسدی معنی گلان فاسقی علامت فلی خد الله ذلكم فسق اليوم يئس الذين كفروا من دينكم أزيادي او مكة ولا او مدينة ولا توركا بشارة الله اليوم يئس الذين كفروا من دينكم مكة ولا مدينة ولا الله خاص بشارة رسول صلى الله عليه وسلم حادثة بيان جده جزيرة يا رب تكون الله خاص بشارة خد إن الشيطان خد الشيطان كان جديد قد يئس أن يعبده الناس في جزيب بلاد العرب يا عرب اردس يا رب سعودي عربيانا بودر سعودة قري بودي شيطان ري سعودة قري بودي يان شيطان بيرتو تماما ودي এরিয়ার মানুষ আর কাফের নই চলে বাকি অন্যান্য আছে ولكن